ڳالھ ہے۔ بعد اچ بندہ جپھی وی پاوے، سلام وی ݙیوے، جے کہیں خدمت کرݨی ہے تے بعد اچ، ول بعد اچ تے ہر کوئی آہدے، میں توں ڄاݨ تے تیرا کم ڄاݨے۔ کیا خیال ہے؟ چلو کوئی مسئلہ نہیں، بات سݨ گھنو۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ۔ رب دی نماز پڑھ، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ، بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دُدھ دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ رب دی نماز پڑھ، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ، بندہ رب دا۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ یا اللہ، مظلوم مسلماناں دی مدد فرما۔ یا اللہ، سارے دوستیں بھراویں پروگرام ترتیب ݙتے، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ سُݨیے سُݨائے تے عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ، اساں سارے مسلمانیں کوں اتفاق نصیب فرما۔ بھائی عدنان کنیرا صاحب جیل اچ ہن، درخواست کیتی ڳئی ہے، یا اللہ، بھائی عدنان صاحب واسطے یا اللہ کوئی سبب پیدا فرما، انہاں دے رہائیاں فرما۔ اور ایویں ہی ساݙے بھائی صاحب، بھائی لقمان صاحب، محترم استاد جی حافظ محمد اسحاق صاحب دے بیٹے، او وی ناجائز جیل اچ ہن سعودی عرب، دعا کرو اللہ ساݙے اوں بھائی واسطے وی کوئی سبب پیدا کرے۔ یا اللہ ساݙے اوں بھائی کوں وی رہا فرما۔ ایویں ایسا بی بی بیمار ہن، دعا کرو اللہ انہاں کوں صحت ݙیوے۔ اور جڑے لوگ بے اولاد ہن، دعا کرو اللہ انہاں کوں اولاد نصیب کرے۔ جڑے صاحب اولاد ہن، اللہ انہاں دے اولادیں کوں حیا نصیب کرے۔ اور جڑے ماں باپ اپݨے اولادیں واسطے پریشان ہن، اللہ انہاں دیاں پریشانیاں دور کرے۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، ساݙے جیہاں گناہگار کوئی نہیں، تیرے جیہاں بخشݨ ہار کوئی نہیں۔ ربا، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اے اللہ، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ یا اللہ، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما۔ یا اللہ، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، جڑے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ یا اللہ، مظلوم مسلماناں دی مدد فرما، فلسطینیاں دی مدد فرما۔ یا اللہ، جتھاں جتھاں مسلمان ظلم دی چکی اچ پسدے پن، توں مدد فرما۔ اللہ، جے ابرہہ دے لشکر کیں بیت اللہ دی حفاظت کر سڳدیں، اللہ پاک، اسرائیل دے لشکر کیں مسجد اقصی دی حفاظت فرما۔ یا اللہ، حرمین شریفین دی حفاظت فرما۔ یا اللہ، ساکوں ایمانی حمیت تے غیرت نصیب فرما۔ یا اللہ، اتفاق نصیب فرما۔ یا اللہ، قرآن و حدیث دا احترام نصیب فرما۔ یا اللہ، اپݨے در دا پکا نمازی بݨا۔ یا اللہ، ریاکاری ݙکھاوے کیں بچا۔ یا اللہ، شیطان دے ہر شر اور ہر حملے کیں محفوظ فرما۔ اے اللہ، راضی ہو ونڄ، اے اللہ، راضی ہو ونڄ۔ یا اللہ، تیکوں تیرے 99 صفاتی نامیں دا واسطہ ہے، ساݙے تے راضی ہو ونڄ۔ یا اللہ، ہر قسم دے جھیڑے جھڳڑے توں بچا، ہر قسم دے تنازعے توں بچا، ہر قسم دے حسد توں بچا، ہر قسم دے شر توں بچا۔ یا اللہ، جڑے ویلے زندگی ݙے، اسلام والی زندگی ݙے، جڑے ویلے موت آوے، مردے ٹائم ایمان دی دولت نصیب فرما۔ اللہ، رات دا آخری پہر ہے، ہک دلی دعا ہے، یا اللہ، موت آوے تے قرآن پڑھدے سݨدے موت نصیب کریں۔ یا اللہ، اپݨے دین دا خادم بݨا کے موت نصیب کریں۔ یا اللہ، حیا دی دولت نصیب فرما۔ یا اللہ، برکت نصیب فرما۔ یا اللہ، فصلیں دی، دکانیں دی، کاروباریں دی حفاظت فرما۔ یا اللہ، جنہاں جنہاں نے تعاون کیتے، محنت کیتی ہے، پروگرام ترتیب ݙتے، یا اللہ، انہاں دیاں محنتاں قبول فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ یا اللہ، تیرے سوا کوئی غوث اعظم نہیں، تیرے سوا کوئی داتا دستگیر نہیں۔ یا اللہ، تیرے سوا کوئی مشکل کشا نہیں۔ یا اللہ، تیرے سوا کوئی حاجت روا نہیں۔ اللہ، ساݙیاں حاجتاں روا فرما۔ یا اللہ، بے سہارا کوں سہارا نصیب فرما، بے آسرا دے آسرے بݨا۔ یا اللہ، قرآن دی تلاوت ریاضت نصیب فرما، صدقہ و خیرات کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساݙے دل نرم کر ݙے، سختی کنوں محفوظ فرما۔ یا اللہ، ساکوں اپݨے در تے جھکݨ دی توفیق عطا فرما۔ اے اللہ، ساݙی دعا قبول فرما۔ یا اللہ، جنہاں دے والدین فوت ہو ڳئے، انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، میرے والد محترم سمیت جنہاں جنہاں دے ماں باپ ٹر ڳئے، سب دی آخرت آسان فرما۔ یا اللہ، اے جہان فانی ہے، ہر کہیں ونڄݨے۔ یا اللہ، موت دے ٹائم ساکوں شرمندگی کنوں محفوظ فرما، رسوائی والی موت کنوں محفوظ فرما۔ یا اللہ، ایمان والی موت نصیب فرما۔ یا اللہ، عذاب قبر توں بچا۔ یا اللہ، پوری دنیا دے مسلماناں دی حفاظت فرما۔ یا اللہ، میدان آخرت دی گرمی توں محفوظ فرما۔ یا اللہ، قیامت آلے ݙینہہ اپݨے عرش دا سایہ نصیب فرما۔ یا اللہ، قیامت آلے ݙینہہ اپݨے محبوب دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ اللہ، عقیدہ توحید نصیب فرما۔ یا اللہ، اپݨے محبوب دی سنت دی پیروی نصیب فرما۔ یا اللہ، ساکوں اتفاق نصیب فرما۔ یا اللہ، اساں کمزور ہیں، ناتواں ہیں، ساݙے ورگا گناہگار کوئی نہیں، تیݙے ورگا بخشݨ ہار کوئی نہیں، ساݙے اتے رحمت فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے لوگ فوت ہو ڳئے، اللہ، سب دی بخشش فرما۔ مولانا طارق جمیل صاحب دے بیٹے دے بارے درخواست کیتی ڳئی ہے، جیندی جیندی اولاد فوت ہوئی ہے، جیندے جیندے عزیز و اقارب فوت ہوئن، جیندے جیندے رشتہ دار فوت ہوئن، جیندے جیندے ماں باپ، بھیݨیں بھرا فوت ہن، سب دی آخرت آسان فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. جزاكم الله خيرا. آواز ہے ذرا کھول کے آکھ۔ شکریہ ادا کروں چا۔ ہک اعلان ہے کہ انشاءاللہ آئندہ سال اکتوبر دے اندر والے سالانہ کانفرنس انشاءاللہ کیتی ویسی۔ اساں تمام اپݨے خطباء اور جتنا مہمان گرامی ہیں، انہاں دا تہہ دل نال شکریہ ادا کریندے ہیں۔ اور جئیں نماز پڑھݨی ہے، مسجد کھلی ہوئی ہے، او ونڄ کے اپݨا نماز پڑھ گھنے، انشاءاللہ دعوت ہی کھا کے ونڄے۔ جزاک اللہ۔ السلام علیکم۔ ہک ضروری اعلان ہے، منگل آلے ݙینہوار 14 تاریخ کوں، آوݨ آلے منگل 14 نومبر، 35 بلاک دی مسجد وچ سالانہ پروگرام ہے۔ حضرت مولانا یوسف پسروری صاحب اور حضرت مولانا اسماعیل عتیق صاحب، انہیں ݙو خطیبیں دا پروگرام ہوسی۔ سارے دوستیں کوں شرکت دی دعوت۔ کیا اعلان کرݨے؟